زن در خاندان تاجیکان همیشه مقام خاصیت داشت و خواهد ماند، زیرا زن با عفت و معرفت ناکی خود به اهل خانواده، به خاندان تراوت و زینت و زیبایی میبخشد. و اگر زن صاحب معلومات باشد، معرفت ناک باشد، دانشمند باشد، از اون فرزندان کتابخوان دانشمند به وای میرسند. و دوستان عزتمند، درود و سلام و پیام ما را بپذیرید. برنامه نوبتی دنیا پر از جوانیست رو این هفته تصمیم گرفتیم که در موضوع مقام زن مادر در جامعه راه اندازی بسازیم و دعوت نمودیم نماینده کمیته کارگزاران و عالی نزد حکومت جمهوری تاجیکستان سفرگل بخاری و را که با ایشان صحبت خواهیم کرد. شما رو نخستین خوش آمدید میگویم به برنامه. استقلالیت بهترین نعمتی هست که واقعا به هر ملت میسر نمیگردد و خوشبختانه امروز ملت تاجیک صاحب استقلالیت است، صاحب وحدت است، صاحب مثلا احترام نسبت همدیگر است که این همه با شرافت استقلالیت است. در اون خاک و در اون وطن و در اون کشوری که استقلالیت است، آبادی است، تنجی است، مثلا مردم اون کشور آزادانه زندگی میکند، میتواند که مثلا از صلاحیت های داشته خود استفاده ببرد و مقام و منزلت خود رو مثلا در یک جایگاه معین قرار بدهد. خب نخست میخوام شما همچون نماینده کمیته کارگزاران و عالی نزد حکومت جمهوری تاجیکستان ابراز اندیشه داشته باشد که استقلالیت برای مثلا زن تاجیک، مادر تاجیک چی شرایط مهیا کرد؟ البته استقلالیت دولتی که برای دولت و ملت تاجیکان با آسانی به دست نآمده است، امروز به قدر این نعمت به‌بها باید که تمام قشر جامعه برسد. بله. علل خصوص زنان، زیرا که زن مادر در مرحله جنگ شهروندی تلخی و انمون تهدیدهای جنگ شهروندی را با از دست دادن خراجات‌های زیادی جانی و مالی چشیده بودند. یعنی مادران پیش از همه زیان و ضرری انمون جنگ تحمیلی شهروندی را با از دست دادن چی فرزند، چی پدر، چی برادر خود دیده بودند، با انمون اشکی چشمی که در رخسار آنها دیده میشد. و بالاخره به قدر استقلالیت دولتی از این برمیآید که پیش از همه باید زن مادر تاجیک برسد، زیرا که با انمون همه دشواری ها، با انمون همه ناکامی هایی که در سالهای اول به دست آوردن استقلالیت دولتی جمهوری تازه بنیاد تاجیکستان ما روبرو می شدند، پیش از همه تکیه نمودند به همین قشر جامعه، پیش از همه به زن مادر تاجیک. یعنی امکانیت هایی که از روزهای اولی به دست آوردن استقلالیت دولتی پیش از همه تامین کفالت برابر حقوقی در سطح کانستیتوسیا همچون پرینسیپ کانستیتوسیونی دلیل گفته های بالاست. این است که جمهوری تاجیکستان همچون عضو کامل حقوق جامعه جهانی امروز جهت تامین حفظ حقوق و آزادی های شهروند، انسان و شهروند تمام چاره های مشخص را راه اندازی می نماید. جمهوری تاجیکستان جهت تامین، رعایت و حفظ حقوق و آزادی های انسان قانونگذاری ملی کشور خود را به استانداردهای بین المللی مطابق نموده ایستاده است. این است که امروز جمهوری تاجیکستان به خصوص به بلند برداشتن موقع و منزلت زنان در جامعه، خود تطبیق سازی آنها در کارهای جمعیتی، اداره کنی دولتی، کارهای سیاسی، سطح قبول قرار با قبول زیاده از 60 سند معیاری حقوقی تا به این جانب یعنی روی کار آورده است. این گواه از آن است که امروز زن مادر تاجیک از تمام حقوق و امکانیت ها در شکل تشکیلی و حقوقی برخوردار هستند. برای من همچون یک شهروند، همچون یک زن، همچون یک بانوی زاده تاجیکستان و شهروند جمهوری تاجیکستان باعث افتخار است که من در چنین سرزمین کار و فعالیت دارم، عمر به سر میبرم. اگر که استقلالیت دولتی نمی بود، اگر که دستگیری های بی‌واسطه یا اینکه دستگیری ها و غمخواری های بی‌واسطه پیشوای معظم ملت مربوط به سمت زنان می بود، امروز زنان ما مثلا آن امکانیتی که در تمام جاده کار و فعالیت نمودن را دارند ممکن که نمی بود. بله. این هر یک ما را، خصوصا من را همچون یک متخصصی که در کمیته کارگزاران و عالی همچون مقام دولتی مثلا همچون یک متخصص در مقامات دولتی کار و فعالیت میکنم، مسئولیت مرا دهچند میسازد.
яъне бар ивази оне ки имрӯз давлату ҳукумат чунин як шароити мусоидро барои мо занон фароҳам овардааст, пас аз ин бармеояд ки мо занон масъулияти даҳчанд эҳсос кунем. пеш аз ҳама дар солим нигоҳ доштани оила, дар таълиму тарбияи дурусти фарзанд, нигаҳдошти арзишҳои миллӣ ки бевосита аз зан модари тоҷик вобастагӣ дорад. дар ҳар паёми хеш президенти маҳбуби кишвари мо, асосгузори сулҳу ваҳдати миллӣ, пешвои муаззами миллат муҳтарам эмомали раҳмон таъкид месозанд ки масалан ҳама қишри ҷомеа бояд дар баландбардоштани мақоми зан даст дошта бошад ва дар умум бояд ба зан модари тоҷик, ба иффату ба покдомании зан модари тоҷик эҳтироми хоса бояд дошта бошем. хуб, шумо дар ин доира чӣ назар доред? имрӯз дар доираи паёмҳои ҳамасолаи пешвои муаззами миллат ки вобаста ба сиёсати дохиливу хориҷӣ ба маҷлиси олии ҷумҳурии тоҷикистон ироя менамоянд, дар бахши иҷтимоӣ бахусус масалан марбут ба самти фаъолияти занон ҳатман ки таъкидҳо мекунанд. ва дар ҳар як паём як имконияти нав, яъне ки фароҳам меоранд барои боз ҳам рушду камол ёфтани масалан ҳамчун шахсият, ҳамчун худ татбиқсозии занон дар ҷомеа. албатта аз паёмҳои ҳамасолаи пешвои муаззами миллат ки вобаста ба самтҳои сиёсати дохилӣ ва хориҷи кишвар ки ба маҷлиси олӣ ироа менамоянд, дар бахши иҷтимоӣ ҳатман ки як масалан бахш бахшида мешавад ба занон, ки албатта ин ҳам боиси ифтихор ва қадршиносии махсуси пешвои миллат марбут ба зан модари тоҷик аст. ва дар анамин паёмҳои ироа намудаи пешвои муаззами миллат ҳатман ки як имконияти хуб ё ин ки албатта як дастуре як супорише марбут боз ҳам ба ҷиҳати баландбардоштани мавқеъ манзалати занон дар ҷомеа ироа мегарданд. ин мо занонро аз он водор месозад ки масалан он ғамхориҳое ки он умедвориҳое ки пешвои муаззами миллат марбут ба занон доранд, он интизориҳое ки бахусус аз зан модари тоҷик доранд, мо бояд сазовор бошем. ҳама ҷиҳата мо бояд сазовор бошем. зеро ки як нуқтаи муҳиме ки дар паёми охирин муҳтарам пешвои маҳбуби миллати мо ба зан модари тоҷик муроҷиат намуданд, ман шахсан ҳамчун як мутахассиси ҷавон дар худ пеш аз ҳама масалан аз тамоми ҷиҳат яъне ки таҳлил намудам ки чӣ қадар пешвои муаззами миллат бо анамун насиҳатҳои падарона ҷоӣ мешавад, бо насиҳатҳое ки имрӯз ман фикр мекунам ки на ҳатто як падару модар мумкин ки ҳамин суханро нагӯянд. Муроҷиат карда гуфтанд ки имрӯз марбут ба тарбияи дурусти фарзанд, яъне ки пешгирии шомилшавии ҷавонон ба гурӯҳҳои экстремизму терроризм, кӯмаки занону модарон ба мо лозим аст. Бояд зан модари тоҷик аз ин чиз пеш аз ҳама аз оне ки мо имрӯз бояд ифтихор кунем, мо бояд масъулият эҳсос кунем ки масалан дар сатҳи олӣ роҳбари олии кишвар имрӯз такя ё умедворӣ ё интизорӣ аз зан модари тоҷик доранд. дар ҳақиқат аз оне ки имрӯз ин вазифаи аввалин дараҷаи зан модари тоҷик тарбияи дурусти фарзанд аст, яъне боз ҳам бештар аз пештар дида мо бояд чӣ дар самти таълиму тарбияи дурусти фарзанд мутобиқ ба замони ҳозира, чӣ масалан дар самти нигоҳ доштани арзишҳои миллӣ ва чӣ дар анамон солим нигоҳ доштани чӣ оила ва чӣ ҷомеа мо бояд масъулияти ҷиддитар эҳсос намоем. зеро ки аз гуфтаҳои пешвои муаззами миллат бармеояд ки агар имрӯз чӣ аз нигоҳи ҳуқуқӣ чӣ аз нигоҳи дигар масалан паҳлӯҳои дигар таҳлил кунем, бармеояд ки тақдиру таърихи минбаъдаи тоҷикистони маҳбуби мо аз фарзандони тарбият намудаи зан модари тоҷик бениҳоят вобастагии зиёд дорад. имрӯз дар кишвари мо зан баробари мард масалан баробарҳуқуқӣ дорад, эҳтиром дорад ва пеш аз ҳама эътиқоду боварии пешвои муаззами миллат ба зан модари тоҷик хеле зиёд аст ва ана ҳамин хушбахтӣ аст ки имрӯз зани тоҷик, модари тоҷик дар баробари мардҳо фаъолият мекунанд, барои масалан ришқу рӯзии фарзандони хеш талош мекунанд, барои тарбияи дурусти фарзандони хеш талош мекунанд ва умедвор ҳастем ки хуб қадам ба қадам мо ба сӯи хушбахтиҳо, ба сӯи музаффариятҳо, ба сӯи муваффақиятҳо меравем ва боварӣ дорем ки билохира ба қуллаи муродҳои хеш хоҳем расид. чун дигар замоне аст ки бояд пуштибонӣ аз истиқлолият кунем, бояд пуштибонӣ аз иффату аз покии зан модари тоҷик кунем
و باید برای یک زندگی واقعا پر از حلاوت داشتن خش دیگر جهد و تلاش. خب تشکر. و نقش زن مادر رو در تعلیم و تربیت فرزندان چگونه ارزیابی میکنید؟ یعنی که امروز مثلا دختران جوانی که مثلا اویله دار میشوند، پسران جوانی که اویله دار میشوند، چی وظایف دارن ایشان که فرزندان خود را مثلا تربیت کنند؟ البته امروز اگر مجموعی گیریم، در عموم گیریم، فضای جامعه جهانی در یک حالت اضطراب قرار دارد. بله. یعنی امروز ببینید هر روز یک حادثه است. یک مثلا در عرصه جهان در نظر داریم مثلا. خب حالت جهانی شوی دیگر. بله. خب این البته به تاثیر بودن نمیتواند به جامعه ما. بله. با مفکوره نسل جوان. بله، با اویله ما، با روند مناسبت اویله داری ما و بالاخره به تربیت فرزند ما. بله. خب اگر امروز تحلیل کنیم ببینیم که در مقایسه با وضع جامعه امروزه، امروز نسل تربیه مثلا جوان بخصوص فرزندان در دایره اویله باید پیش از همه هم پدر هم مادر صاحب معلومات باشد. برای آنه که امروز ما توانیم که فرزند رو مطابق به زمان امروزه تربیت کنیم. بله. پیش از همه باید نسل کلانسالی مثلا اویله صاحب معلومات باشد، صاحب معرفت باشد، دارای فرهنگ بلندی انسانی باشد، دارای فرهنگ بلندی معاشرت باشد که در مقایسه امروز تواند که برای فرزند خود یک چیز مثلا نمونه عبرت باشد. زیرا که رفتار پدر و مادر برای فرزند مثل یک آینه است. بله. چقدر انعکاس شود مثلا مثل آینه میتواند در ضمیر فرزند این مثلا مناسبت ها نقش بندد و بالاخره در حیات یا اینکه تقدیر من بده فرزند یعنی که نقش گذار باشند. بله، نقش گذار باشند. و امروز نوابسته از آنی که از کمیته کارگزاران و اویله نزد حکومت جمهوری تاجیکستان که یکی از فعالیت کمیته بردن کارهای ترغیباتی و تشویقاتی در سمت سالم نگه داشتن اویله ها، تربیت درستی فرزند از جانب مثلا هم پدر و هم مادر، امروز کاربری چی در سطح ملی چی در سطح محله ها از جانب زیر ساختارهای کمیته راه اندازی یعنی که راه اندازی و روی کار آمده ایستادن و ما امروز البته در دایره فعالیت یعنی که احساس میکنیم از روی تحلیل ها که امروز باید تمام جامعه در تربیت نسل نورس باید سهم گذار باشد. زیرا که امروز اگر اویله خوب باشد، وقتی که فرزند به کوچه میبرد باید محیطی انمون کودک یعنی که سالم باشد. بله. و از این برمیاد این همه ما را وادار از آن میسازد که امروز بالاخره برای سالم نگه داشتن جامعه ما باید جهد و تلاش کنیم. زیرا که البته چخلی که در بالا قید نمودیم، استقلالیت دولتی جمهوری تاجیکستان که برای مردم شرفمند تاجیکستان به آسانی به دست نآمده است، امروز ما باید نسل نورس را در آن تا آن اندازه امروز تربیت نماییم که پدر و بابا و بیبی ما امروز با ما جامعه سالم یعنی که با عرف و عادت ها ملی تاجیکانه باقی گذاشتن، ما امروز از آنها استفاده میکنیم و ما در برابر خود به خصوص زن مادر تاجیک وظیفه‌دار است که برای نسل آینده در ضمیر فرزند پیش از همه خودشناسی، خودآگاهی، خب میهن پرستی، افتخار ملی از وطن صاحب استقلال داشتن را آموزد در ضمیر فرزند. یعنی پیش از همه در مد اول باید حس خودشناسی و خودآگاهی فرزند باید در مد اول باشد و این همه سرچشمه میگیرد از انمون مهر و محبت مادری که مثلا به فرزند میتید. اگر افتخاری پدر و مادر نسبت به دولت ملت میهن پرستی خودشناسی بلند باشد، میتواند که در ضمیر فرزند انمین رکنهای ملی را تربیت نماید. چیکار باید کرد به نظر شما که امروز اویله تاجیک مستحکم باشد؟ امروز در مثلا خاندان هر یک اویله تاجیک، چی مثلا اویله جوان باشد چی اویله مثلا سال خدا باشد، چراغ محبت، چراغ مثلا خودشناسی، چراغ افتخار داشتن از هویت ملی، از افتخار داشتن از وطن جان تاجیکستان نورافشان باشد به نظر شما؟ البته امروز سالم نگه داشتن اویله ها از تمامی اعضای اویله وابستگی دارد. بله. از مسئولیت برابری تمامی اعضای اویله وابستگی دارد.
امروز تحلیل ها نشان میدهند که سبب و عامل های بیکارشوی یا اینکه جداشوی عائله ها گوناگونند. چی مثلا دخالت شخصانی سیم، آماده نبودن جوانان به حیات مستقلانه، خب مهاجرت مهنتی، وضع اقتصادی و دیگر عامل ها. لیکن از نگاه من همچون یک متخصص در آن است که امروز اگر معرفت بلندی عائله و عائله‌داری را اگر پدر و مادر در ضمیر فرزند تربیت کند، میتواند که پستی و بلندی های زندگی را خواه جوان پسر باشد خواه جوان دختر با در یک جایگی با همدیگر فهمی پسی سر میکند. زیرا که روند مناسبت های عائله داری کم و کاستی زیاد دارد. در کدام مرحله که ما زندگی نکنیم، در کدام سطح که ما زندگی نکنیم، تنها در این روند یعنی که مسئولیتی، یعنی ما در نظر دارم هم حقوق و عهده‌داری های هر دو جانب را تقاضا دارد. خواه زن باشد خواه مرد باشد در عائله. و انامین رکن ها را اگر امروز رکن های عائله داری را اگر ما امروز با یک درک بلندی مثلا مسئولیت شناسی یا اینکه آماده بودن به حیات مستقلانه اگر در ضمیر فرزند باشد، این کم و کاست میگذرد. زیرا که در عرفیت هم میگفتند که مثلا پستی و بلندی زندگی تنها با عقل و ذکاوت نکو میتواند پسی سر شود. زیرا که امروز تکرار هم شود میگویم که امروز روند جهانی شوی حتی با روند مناسبت های عائله داری ما نیز تاثیر عمیق خود را گذاشته ایستادند. از گفته های شما همین گونه پیخست کردم که در عائله هم مرد هم زن هم پدر هم مادر در عموم جمع خانواده باید هر کدام رسالت خیش را اجرا کند برای مثلا پایدار نگه داشتن همون خوشبختی و خنده های طفلان و یعنی سرجم بودن در عائله و از یک طبق با همگی به یک مثلا دست نان خوردن. البته این یعنی رسالت خود را اجرا کردن است. عائله باید مکان مهربانی باشد. مکان مهر و محبت باشد. زیرا که عائله یک مکان اجتماعی است که در آنجا شخصیت رشد تا کمال می‌یابد. اگر مکان مهربانی باشد پس بالاخره ما میتوانیم از همون دایره خرد عائله ما یک شخصیتی رو به وای رسانیم که آن پیش از همه نفع آن شخصیت میتواند پیش از همه به خودمون عائله برسد، به جامعه برسد و بالاخره به دولت و حکومتی مثلا که دارای صلح و ثبات کامل است بالاخره میرسد و معرفگری انامین دولت و کشور حتی میتواند در عرصه بین المللی باشد. ما نیز آرزو میکنیم که بگذار در مکان مهربانی چون عائله را عنوان دادید شما همیشه تنجی باشد، همیشه آسودگی باشد و همیشه در لبان زن مادر تاجیک و در عموم جمع همین ملت صاحب تمدن تبسم گل کند و همیشه برای مثلا پیشرفت و برای رشد و برای رونق جامعه از زمان وطن محبوبمان تاجیکستان آفتابی همگی تلاش نماییم. خب بیننده های عزیز براتون برار میخواهیم خاندانتان پر از محبت باشد، رزق و روزیتان فراز و تمنا میکنیم که حضور و حلاوت زندگی را دریابید. تا برنامه های دیگر خیر عزیزان.